ڪشمور ۾ پوليس جي ڏوهارين خلاف آپريشن ۾ ٻه هٿياربند مارجي ويا، هڪ زخمي ٿي پيو آهي. پوليس جو چوڻ آهي ته ڳجهي اطلاع تي آپريشن ۾ گلزار ۽ ياسين مزاري مارجي ويا، هڪ زخمي ٿي پيو. پوليس جو چوڻ هو ته ڏوهارين جي خاتمي لاء علائقي کي ڪڙو برقرار آهي. ڪشمور ۾ پوليس جي ڏوهارين خلاف آپريشن ۾ ٻه هٿياربند مارجي ويا، هڪ زخمي ٿيو آهي. پوليس جو چوڻ هو ته ڳجهي اطلاع تي آپريشن ۾ گلزار ۽ ياسين مزاري مارجي ويا، هڪ زخمي ٿي پيو آهي. پوليس جو چوڻ هو ته ڏوهارين جي خاتمي لاء علائقي کي ڪڙو برقرار آهي. ڪشمور ۾ پوليس جي ڏوهارين خلاف آپريشن ۾ ٻه هٿياربند مارجي ويا، هڪ زخمي ٿي پيو. پوليس جو چوڻ هو ته ڳجهي اطلاع تي آپريشن ۾ گلزار ۽ ياسين مزاري مارجي ويا، هڪ زخمي ٿيو آهي. پوليس جو چوڻ آهي ته ڏوهارين جي خاتمي لاء علائقي کي ڪڙو برقرار آهي.